العزيز والجمال الكتاب دالي ولي ولي قرزة المخكتني وده بفتوشي وده بو سياسة يودي استرلو أجمل غتك بابا بيال كي ده دستورة شوكو تصدور بيبانون بطن غالو والي چه پروگرام لیتش وزری ملمانو بگیدا چون چه اگه دا لرو کلو نا او دا سوال نا تی خبر نا اسلام آباد نا ملگیری مراتل بدی وجه باری پروگرام یو گه انٹرنیٹ شو بدی وجه تا سکون نا بخن نوارو خادار سے نمخ کی زدے ہونے صدر زدے ہوئے اجمل خٹک بابا زوئے اجمل خان خٹک اگر تخواس کو مچراشی اور دس صدارت کو صاحبہ لکی رہی ہے اجمل خٹک ورسرا زمان گڑی خوک شاعر زمان مشر چید درگاہ راگل دے رحمت شاہ سائل سے اتفاظ کو مجراشی اور بس لیج بانے کی رحمت شاہ ورسران دکاف کلم صحبہ سرپرستیالا چتا سوئے بیجا لئی سلیم خالی بکیت تفاظ کو مجرا جائیں اور سلیم خالی ورسلہ در کام کلم صحابہ صدر معروف افسانہ نگار چلدریوں کی تابون خالق دے نور العلیم یوسف زی تفاظ کو مجھے سٹیج تراشی اور دل منو سلیم دی بسیر زمانگ در بنیر نا یو دیر درود خوک ملگر راگل دے دیر خشائر دے شمس بنیری سے تخواست کم جراشی اور پسٹیج باری شمس بنیری دی بسیر زمانگا دا مردان دا علمی کورنائے او دیر دن خوب مشر اسرار دا دور سے تخواس کو جراشی او پس لیت بانے چیئے دیسے ورسرار زمانگا دا صحبائی او دیر درون خوک مشر دیر خشائر امیر محمد خان خادم سے تخواس کو مجراشی اور سرز منگا دے اسلام آباد نا دیر خوک ملگرے راگنے دے دیر خشائر دے تا سداغنیر شیرون نفس اندروں کی پاکوسی کہے کہ اوری دلی دی اکبر سیال سے تخواس کو جراشی اور سوال در درگاہ زمان دیر خوب ملگر راگل دے
میرے خوش آئے دے نصر نگار دے ڈاکٹر خالد ضیاء سے تخواس کو وسراد دی کتاب خالق دالی ولی علی ولی گرزا دی خالق عزیز مانیروال تخواس کم جراشی او بسٹیج بانی کی عزیز ارشید خان عمر اور رسید Thank you.